माशाल्लाह दोस्तों, सना खान रसूल जनाब भाई मोहम्मद इकबाल मिरवी साहब खूबसूरत नौकरी पेश करके थोड़े साढ़े क्लूब अजान मुत्र फरमा रहे हैं। बस बिला ताखीर मेजबाना के हुक्म से निका जी या बच्चा है मोहम्मद तैयब मिरवी अगर तशरीफ फरमाए थे सरकार की बारगाह हाजिरी पेश करें बिला ताखीर इन तो बाद मेरे मसला के हक अहले सुन्नत बेहतरीन चलो कोई नहीं जी बिला ताखीर खिताब लाजवाब वास्ते मेरे मसला के हक अहले सुन्नत बेहतरीन आलम दीन तर्जमान मसला के अहले सुन्नत मुफक्कर दीन मतीन हजरत अल्लामा जनाब किबला मुफ्ती मोहम्मद फियाज अहमद गोलवी मिरवी साहब ऑफ शोरकोट खूबसूरत खिताब करके तुहाडे साडे क्लूब अजान मुत्र कर से नारे तकबीर भाई मोहब्बत नाल नारे दे जवाब दियो अजीम आलम दीन दे इस्तकबाल करो नारा रिसालत सारे मिलके नारा रिसालत नारा हैदरी नारा गौसिया आस्ताना आलिया गोल्डा शरीफ आस्ताना आलिया गोल्डा शरीफ हक नसीर सारे मिलके हक नसीर हक नसीर हक नसीर नारा हैदरी सरकार की आमद وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جے تھکاوٹ نہ ہوئے تے آواز بلند پڑھ لو والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك واصحابك يا سيدي يا جد الحسن والحسين عزیزان گرامی دعا ہے کہ پروردگار عالم جنہاں دوستاں نے سونا پروگرام سجایا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے انجمن مہریہ نصیریہ امن یونٹ دے طرفوں اے پروگرام ہویا اللہ کریم اس فیضان نو گرل شریف دے فیضان نو تادیر قائم اور دائم فرمائے اور جاری و ساری فرمائے मैनू भाई खुरम नवाज गोलवी साहब ने हुक्म फरमाया फकीर थोड़े सामने हाजिर है डॉक्टर सफदर साहब और किबला शफकत साजिद मेरवी साहब भाई इकबाल मेरवी साहेब और दीगर आबाब जितने ने वक्त काफ़ी बीत चुका है यह सब मन का वेला है। चलो मैं हूँ थोड़ा थोड़ी देर वास्ते जगह सा भी सही तो सबक भी सुने सा तकरीर कैं वे मुड़ सुन सूँ इन्हें चंद मिनट वास्ते गोडे छोड़ दो जिन्होंने थकावट है उन्होंने तो मजबूरी है तो जो दूर दूर बैठे हो अगर मुनासिब समझो तो नेड़े हो जाओ दस पंद्रह मिनट लावने ज़्यादा नहीं लावने मुनासिब समझो तो अगा हो जाओ मैं दुआ मंगना जेड़ा जितने कदम अगा हो सी रब उन्हों जन्नत उतना कदम मकाम बुलंद फरमा छोड़ सी महबूबा का जिक्र करना है तो महबूबा के जिक्र के अंदर एक खला दरम्यान के अंदर अच्छा नहीं होता क्योंकि असं इतना भी मिल के बावना है तो रब्बुल आलमीन माला सानू अगा भी मिल के बिलावना है। आओ अजीजा ने ग्रामी मुख्तसर हाजरी जो मैं मौजू तैयार करके आया उस तो इलावा हट के मैं चंद मिनट की हाजरी में सबक सुन लो महफिल मिलाद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम सजावना और ये नजरिया रख के सजावना के लोग ढेर होवन लंगर ज्यादा पकाया जावे दूर दराज तो उलमा नू बुलाया जावे फिर जाके रसूल अकरम नूर मुजस्सम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर वो महफिल कबूल होंदी है। अगर कोई गरीब बंदा अपनी वसात के मुताबिक अपनी हैसियत के मुताबिक अपनी जुर्रत के मुताबिक अपनी कैपेसिटी के मुताबिक अपनी ताकत के मुताबिक अपनी हायत के मुताबिक सोने नबी का मिलाद करे क्या नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह के अंदर वो महफिल कबूल नहीं होंगी ये नजरिया गलत बातिल और फासे दे शर दे वे कि होवे सोने का मिलाद हाँ चाल है भाई कुछ नहीं होंगे होवे सोने का मिलाद करण वाला मोमिन होवे रिज़्क हलाल दा होवे शराब नोशी करण वाला ना होवे सूद दे कारोबार चलावण वाला ना होवे आदम दी बेटी दे सर तो दुपट्टे उतारण वाला ना होवे गरीबां ते झूठे परचे कटावण वाला ना होवे गरीबां नू दर ते सड़ा के कुटावण वाला ना होवे आदम दी बेटी तो सर तो दुपट्टा लहावण वाला ना होवे लोगां दी इज्जतां ते डाका मारण वाला ना होवे ओदे गले दे अंदर पट्टा अंग्रेज दी गुलामी दा ना होवे ओदे गले दे अंदर पट्टा मुहम्मद दी गुलामी दा होवे नबी दा आशिक नबी दा दीवाना नबी दा मस्ताना नबी दा मुहिब रिज़्क हलाल दा करे सोने दा मिलाद तो मैं बाबा के दहल और टंके दी चोट ते फतवा दे के जा रहे हैं तरानवे चक वाले ओ सुनो अगर रिज़्क हलाल दा है ते बंदा मोमिन है ओदे मिलाद करण दी देर हो सकती है मदीने वाले दी बारगाह च कबूल होवण नू देर नहीं हो सकती। इहदे उत्ते बहुत सोहणी दलील है किबला नकीब साहब भी तुहानू सुणाई हो सी उलमा भी सना खान भी सुणे ने
भी मुहद्दिस देहलवी हर साल सोने का मिलाद कर दे ते एक साल इंज दा है जो लंगर पकावन वास्ते पैसे ही कोई नहीं। बोलो ये पिछले बंदा भी हाथ चा के बोलो नबी दे इश्क च बोलना है नबी दी गुलामी च बोलना है ते अज दे हाथ च आवणे कम आवणे ओ साडे सरैकी दे शायर आदे बंदे बेशक थोड़े होवन बंदे बेशक थोड़े होवन लेकिन यार दी महफिल च इश्क दे छोले होवन लंगर च जफर भावे दूतरे छोले होवन। आओ अज़ीज़ां ने ग्रामी लंगर वास्ते पैसा कोई नहीं उन्होंने चंद छोले लाए प्लेट दे अंदर रखे कमरे दा कोना है कोने दे अंदर बह के ना मौलवी ना नकीब ना खतीब ना मजमा कोई चीज नहीं कल्ला मुहद्दिस देहलवी कमरे दी चोंडे नुक्करे कोने लंगर दे अंदर छोले दी प्लेटे रख के मिलाद की तस मिलाद करके सुत्ते ए जहरी अख लगी इस ते दिल वाली अख जाग पई है ओदे ख्वाब दे अंदर मिलाद वाला सोना टुर के आए फरमाया असा तेरे मिलाद नु डाडा कबूल कीता है अखां च नीर वहा के मुहद्दिस देहलवी अर्ज कर दे सोना मैं मिलाद ते कीता ना मजमा है ना लोग हन ना लंगर है कोई नकीब ना आलम ना खतीब ना अदीब कोई चीज नहीं सी कल्ला मैं हम ते लंगर दे अंदर छोलियां दी प्लेट मदीने वाले मुस्तफा ने फरमाया असा ना लंगर वल वेने है असा ना लोगा वल वेने है असा ना नकीबा खतीबा अदीबा किसे वल नहीं वेंदे सोना तुहाडी नजर किस वल आउंदी है फरमाया जेड़ा साडा जिक्र दी महफिल ते सजावे असा ओदी दिल वाली कोठड़ी वल वेने है कि कितना इश्क मोहब्बत दे अंदर आके केड़ी अकीदत दे नाल मेरा जिक्र भी कर दे जितनी अकीदत दे नाल मेरा जिक्र कर दे मैं ओनू कबूल करना और टुर के ओदे वेड़े नू आबाद मालूम होया मिलाद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दे करण दी देर है कबूल होवन दी देर बोलो कबूल होवन दी देर नहीं। सब तो उच्ची किताब कुरान केड़ी किताब बोलो जेड़े बोल सकते हो ते बोलो मैं भी समझो कि नींद च बैठा अगर तुम जागोगे तो मैं जागांगा मैं वेख रहा थोड़ी थकावट पेश नजर रहे बस जो मैं टाइम दिता उस मैं अपनी हाजिरी क्लोज करनी है। सब तो उच्ची किताब केड़ी जे कुरान कुरान के बाद किताब है साढ़े अकीदे और साढ़े मसलक के मुताबिक ओदा नाम है बुखारी शरीफ जिन्हों पढ़ के डिसर वाले लोगों को बुखारी चढ़ता है तो काफी बुखार वाले सीहत भी मिलती है। इसे बुखारी की शरह लिखी इमाम कस्तलानी जिन्हें सन्ने भी साल 962 हिजरी के अंदर है। आप फरमांदन व मिम्मा जुर्रब मिन खवासिही अन्नहु अमानुन फी दालिकल आम बुशरा आजिलतुम बिदैलिल बुगजते वल मुराम सिहतुर रिज़्क कसरतुल माल वल अमन वल अमान वल सुकून वल करार फिल बुयूत वल दियार। इमाम कस्तलानी फरमांदन जी में लोगों के ढिड च दर्द पौंदा है ढिड च दर्द होवे तो गोलड़े की फक्की खा सिर च दर्द है तो डिस्परीन की गोली खा। हर बंदा अपना अपना तजर्बा दसदे इमाम कस्तलानी भी एक नुस्खा दिता है फरमाया घर के अंदर तंगदस्ती घर के अंदर लड़ाई घर के अंदर झगड़ा घर के अंदर बद अमनी घर के अंदर बद सकून घर के अंदर इत्तेफाक कोई नहीं रिज़्क थोड़ा है भुख है परेशानी है गम में हम में तकलीफ है। इमाम कस्तलानी फरमाने साडे इस गल के अंदर तजर्बा हो चुका है केड़ी गल के अंदर फरमाया रिज़्क के हलाल दे नाल एक साल नबी सोने का मिलाद कर तेरा घर जाने तेरे घर का सकून जाने ते मिलाद ना और हर बंदा जान दे हर बंदा जान दे कि नबी सोने की विलादत तो पहले की यही ते सोने दे बाद की होया जिम्मे आदि ना साढ़े सरैकी दे शहर है कि तू आई ते साह विच साह वल है तू आई ते साह विच साह वल है मुकी उक उक रस्ते दे आवन ते हर पासे मूंज दे मातम हन हुण हर पासे खुशी दियां झुमरा हैं सोना ई आईए चस तेरे आवन ते सोने दी आमद तो पहले धियां नु कोई हक नहीं मिलदा जिंदा दरगोर पे करदे हन मामा दा कोई मकाम नहीं नौकरानी बना के इस्तेमाल पे करदे हन अब्बे दा कोई मकाम ते कोई अजमत ना आई ते सोने नबी दी विलादत होई अम्मा नु हक मिलिया अम्मा नु मकाम मिलिया बेटी नु इज्जत मिली भरावां नु मकाम मिलिया वालिदैन नु मकाम मिलिया चन है ते चन दे अंदर चाननी कोई ना आई सूरज है ते सूरज दे अंदर चमक ते दमक कोई ना आई सितारे हन ते उन्हां दे अंदर
روشنی کوئی نہ آئی، پھول آئی تے پھلاں دے اندر بہار کوئی نہ آئی، زمین آئی تے زمین تے چاشنی تے سکون تے قرار کوئی نہ آئی، ہر پاسے دکھ تے تکلیف ہن، انسان آئی لیکن انسان دے اندر انسانیت کوئی نہ آئی، جو زندہ بیٹیاں نوں درگور پہ کردی ہن، اے اجڑی ہوئی نظام، اے اجڑا ہویا نظام، کائنات دا نظام درہم برہم ہو چکا ہی، رب نوں اس کائنات تے ترس آیا، 12 ربیع الاول دی صبح ہوئی، 1421 بکرمی ہے، 22 اپریل ہے، عبداللہ دا گھر ہے، آمنہ دی گود ہے، اللہ تبارک و تعالی نے اما آمنہ دی گود دے اندر ردوہا دے مکھڑے والا، یاسین دے سہرے والا، تاہا دے تاج والا، علم نشرا دے سینے والا، مازاغ البصر دی کاجل والا، واللیل دی زلف والا، لا اقسم بهذا البلد دی چال والا، وکان فضل اللہ کی علی کاظیمہ دی شان والا، الرحمن علم القرآن دا مصداق نبی، وعلم کمالم تکن تعلم دا عالم نبی، اے او نبی اے اے آئے تے دکھیاں دے دکھ ٹل گئے، غم خارا نو غم خم والے نو غم خار مل گیا، بے سہارے نو سہارا مل گیا، ہر شے پریشان ائی، سن آیا تے ہر پاسے بہار آئی، بہار اچھی آواز نال بولو سبحان اللہ، سونا آیا تے ہر پاسے بہاراں، بہاراں کے دے صدقے ملیاں، اس ربیع الاول دے صدقے ملیاں، بولو ربیع دا معنی عربی گرامر دے مطابق ہوندا ہے بہار، تے اول دا معنی پہلی، یعنی پہلی بہار سانو سونے دے صدقے ملی، عید الفطر ملی ہے، لوگ آدن او تے سیویاں والی عید ہے، تے کچھ لوگ اعتراض کردن میاں دو عیدن، ایک تے سانو سیویاں لبیاں تے دوئی تے سانو گوشت لبدا ہے، آدن کہ نہیں آدے، وہ ایک تے سیوی لبھی ہے تے دوئی تے گوشت لبدا ہے، اے تریجی عید تسی کی دکان لئی ہے، ادھر تک کے ملی ہے، او دی اکھ چکھ پا کے اتنی گل کیتی کر، عید الفطر تے سانو سیویاں لبدی ہیں، عید الاضحی تے سانو گوشت لبدا ہے، تے ربیع الاول العید تے سانو آمنہ دا لال لبدا ہے، اس واسطے تے میں آدا ہوں کہ چن ربیع الاول پیارا آ گیا، چن ربیع الاول پیارا آ گیا، چن ربیع الاول پیارا آ گیا، سنیا دی اکھ دا تارا آ گیا، سنیا دی اکھ دا تارا آ گیا، چن ربیع الاول پیارا، اور بڑا قابل غور سے رچے واضح بولو سبحان اللہ، کون تو پہلے نور جیندا چمکیا، کون تو پہلے نور جیندا چمکیا، ہن او مکے وچ نظارا آ گیا، ہن او مکے وچ نظارا آ گیا، عاشقاں دی اکھ دا تارا، سنو جی اس کلام دا آخری شعر تے ایمان تازہ کرو، اوچو بولو سبحان اللہ، اے دے اندر عقیدہ بھی ہے، اے دے اندر محبت بھی ہے، اور اے دے اندر عاشقاں دا جذبہ بھی ہے، او شفیع آسیاں دا یوم ہے، شفیع آسیاں دا یوم ہے، جے کجھ جس دم پکارا آ گیا، جے کجھ جس دم پکارا آ گیا، عاشقاں دی اکھ دا تارا آ گیا، چن ربیع ایک گل سنو سے اجازت، محدث ابن جوزی ان کی عام بندہ نہیں، حرمین دا امام ہے، عربی دے اندر ایڈی موٹی کتاب لکھی تے پوری کتاب سونے دے میلاد تے وقف کی تھی، او دے اندر لکھ دینے کہ غریب تے یہودی دا گھر کٹھے آئی، غریب بیٹا کمزور آئی، او دے گھر دے اندر نہ پکاون نو نہ کھاون نو نہ وچھاون نو کوئی چیز کوئی نہیں، تے یہودی بڑا امیر آئی، غریب دا عشق دا جذبہ آئی، جتھے سن گئی سونے دے میلاد دی محفل تے اوتھے ٹر جاندا آئی، بولو بولو غریبو بولو،
تر جاندا ہے انہاں محفلاں دے اندر آخر تک باندھ ہی ہمیشہ غریب ہیں جنہاں دی شفاعت قیامت دے میدان وچ سونے کرنی ہے کیونکہ سونا آیا مشکات دی حدیث مبارکہ دعا منگی اللہم احینی مسکینا و امتنی مسکینا و اشرنی فی زمرۃ المساکین میرا کریم خالقہ مینوں زندگی والا بارہ دے میں تے غریباں مسکیناں دے رلے مینوں موت والا بارہ آوے تے غریباں مسکیناں دے رلے حشر دے میدان وچ مینوں اٹھاویں تے انہاں غریباں دے رلے صحابہ عرض کیتی آقا ہر بندہ ترقی منگدا ہے جمع اتاں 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 جاواں تے تسی ہر ویلے غریباں غریباں دی دعا کیوں منگدے ہو مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے میدان اندر نفسی نفسی دا عالم ہو سی ابا بیٹے دا نہیں تے بیٹا ابے دا نہیں ماں بیٹی دی نہیں تے بیٹی ماں دی نہیں بھائی بھائی دا نہیں کوئی کسے دا نہیں ہونا غریباں نو جائیداد والے نو جائیداداں دا مان زمین والے نو زمیناں دا مان پیسے والے نو پیسے دا مان رقبے والے نو رقبیاں دا مان غریب نو ہور کسے دا مان نہیں ہونا قیامت دے میدان دے اندر غریب میں محمد دا مان کر لے سی جو او غریب بیٹا کہ گھر دے اندر کوئی چیز نہیں جتھے سندا میلاد دی محفل اوتھے ٹٹ جاندے میری آخری گل ہے اوچا بولو سبحان اللہ میلاد دی محفل سندا ایک جگہ تے میلاد دی محفل دویا تے اونے ذکر سنیا سونے دا تے وجدانی کیفیت تاری ہوئی اس نے تے کھلو کے آدے میاں فلاں تاریخ نو میرے گھر ہی میلاد ہو سی او عزیزان گرامی القدر قربان جاواں فلانی تاریخ نو میرے گھر دے اندر بھی میلاد دی محفل ہوے گی فلانی ملا فلانی تاریخ نو میرے گھر دے اندر میلاد ہوے گا جدو اے گل کر بیٹھے تے پھر خیال دے اندر آیا میاں تو تے اعلان کر بیٹھے تیرے گھر دے اندر نہ پکاون نہ کھاون نہ وچھاون نو کوئی چیز نہیں اس دیر تو جدو حضور دے مہمان آ گئے تے تو کی کھواویں گا کی وچھاویں گا کتھے بٹھاویں گا ایویں دل دے اندر خیال آیا روندا روندا اٹھیا تے گھر والے پاسے روانہ ہویا ٹردیا گھر دے بوئے تے پہنچیا تے دروازہ کھڑکایا اس گھر والی بوا کھولیا گھر والی پوچھنا کر دیے تینوں کہہ ماریا گالا کسے کڈیا نہیں کسے تکلیف دی دس اسا غریب ضرور ہے لا وارث نہیں اگر تینوں کسے تکلیف دتی ہے میں مصلی بچھانی ہاں میں مصلی بچھا کے مدینے والے پاسے منہ کر کے مدینے والے دی بارگاہ دے اندر عرض کرنی ہاں اونے آکھے مینوں کسے نہیں ماریا کسے تکلیف نہیں دتی میں میلاد دی محفل دا اعلان کر رہا ہاں اسا کے پھر پریشان ہون دی کیڑی گل ہے او تاریخ آون دے میلاد جانے تے میلاد والا مصطفی مسلمانوں وقت گزریا او ڈیٹ ہی او دی آڑ آیا صبح نو پریشان بیٹھے گھر لیا کہ ہن کیوں پریشان بیٹھے اگے پکاون نو کوئی چیز نہیں کھاون نو کوئی چیز نہیں اونے چند ٹکے دی تے لے جا بازار دے اندر جا کے کوئی چیز لے آ لنگر بناواں گے او ادھر ٹریا تے مسلمان بی بی ٹر پئی ہے یہودی دے گھر اے یہودن بی بی دی بہن بنی ہوئی سی جا کے اونوں آکھدی اے کرما والی اے مہربانی کر تیرا ساڈا مذہب جدا جدا اے تو یہودن اے میں مسلمان آ اسا اپنے نبی دا میلاد کرنے تیرے گھر دے اندر چٹائیاں پین چادراں پین او سانو دے دے میلاد کر کے تینوں واپس کر دیاں گے اونے آکھے مینوں گھر والے کول پچھن دے گھر والے آکھے لے کے جاون دے کرنا اپنے نبی دا میلاد اپنے نبی دا میلاد کرنا نے چا کے دے دے اے چٹائیاں لے کے سونے دا میلاد ہو گیا ہر کوئی واپس ٹر گیا انہوں نے چٹائیاں صاف کر کے گھر دے اندر رکھیاں ستی اے اے یہودن بی بی ستی اے تے خواب دے اندر میلاد والے نبی دی زیارت ہوئی اے سونا خواب دے اندر ٹر آیا یہودن بی بی نو آکھدا اٹھ تو ساڈے واسطے توں ساڈے واسطے دریاں دتیاں عرض کر دی آقا میں تے تھوانو نہیں جاندی میں تے اپنی بہن سمجھ کے دریاں دتیاں او میری ہمسائیے تا دتیاں سونے نبی نے فرمایا تو کی سمجھ نہیں ہے اساں بے وفا توئے بے بنا کے دتی ہے او ذکر تے ساڈا ہی اٹھ کلمہ پڑھ سونے نے اونوں کلمہ پڑھایا تے اپنا غلام بنایا ہن سویر ہوئی ہے مسلمانو اے یہودن بی بی جڑے مسلمان ہوئی سی نے اپنے کپڑے چوڑا کھٹا کیتا کٹا کر کے جاون لگی تے گھر والے پوچھیا کس پاسے او سا کہیا تے بعد تیرا ساڈا کوئی تعلق نہیں کوئی رشتہ نہیں اونے آکھیا عجیب گل ہے میلاد واسطے دریا دتے ہیں تے گھر والی تو ہاتھ دھو بیٹھا میلاد واسطے دریاں دیتیاں تے گھر والی تو یاد دو بیٹھا انہیں آکھے گل اے نہیں جڑے نبی واسطے دریاں دیتیاں نہ ذکر واسطے اور راتی میرے خواب دے اندر آیا تے مینوں کلمہ پڑھا گیا انہیں آکھے اچھا تینوں کلمہ پڑھا گیا تو دریاں چک کے دیتیاں تے جڑا بازاروں لے آیا سی دریاں او توں تے صرف چاہ کے دے دیتے نے لے تے جڑا بازار وچوں دریاں لے کے آیا سی فرمایا جویں تیرے خواب دے اندر آ کے تینوں کلمہ پڑھا گیا ہے اوویں میرے خواب دے اندر وی سونا آ کے مینوں کلمہ پڑھا گیا ہے جے دل دے اندر بغض کینا حسد منافقت تے چغل خوریاں نال لانتا نہ ہوئے نا تے بندہ سونے دا میلاد چ کرے تے سونا ہو دا ویڑا
اور میلاد واسطے ضروری نہیں جو اتنا وسیع انتظام اتنا لنگر گھر دی پکی روٹی دے بھی میلاد ہو سکدا ہے فتوا گھاٹے دے میں دتی جانا گھر دی پکی روٹی دے بھی ہو سکدا ہے جے رب توفیق دتی ہے تے مر دو دے گا پکوا چار پکوا اٹھ پکوا تیرے پتر دی شادی تے خرچہ ہوئے تے جائز ہے نبی واسطے جائز نہیں ساکو مٹے محمد بچاونے اسا میلاد سیدا مناونے ساکو مٹے محمد بچاونے اسا میلاد سیدا مناونے اللہ دا دلدار مل گئے محمد امت دا غم خار مل گئے محمد او ساکو کملی دے سائے لکاونے اسا میلاد سیدا مناونے بدو گائے مکھڑا تے سونی وی پی بدو گائے مکھڑا تے سونی وی پورے اے ہو جیا دنیا تے آیا نہ ہو رے اے ہو جیا دنیا تے آیا نہ ہو رے اسا مدنی دا سہرا سنا بنے اسا میلاد سنگا دعا ہے کہ پروردگار عالم میرے چند کلمات بیان کیتے اپنی بارگاہ کے اندر شرف قبولیت عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین